أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن وإلا أنتم مسلمون. السلام علیکم ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، خیر خیریت ہے؟ مرشد پاک تھوڑی خدمت دے حاضر ہے دوستو. ویلا منڈا گل دے ہار پہ بیٹھا، کوئی دیوارا پہلے ویلے منڈا دی منگڑی تھئی تے اون دے وچ مولوی صاحب نے نکاح پڑھائے. نکاح پڑھاون دے وچ جڑا نکاح والا خطبہ ہوندے، اون نکاح والا خطبہ جڑا پڑھے، اون خطبے تے کوئی چھوٹی جی غلطی کر گئے. ایک آیات پڑھدا پی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. ان دے وچ اون چھوٹی جی غلطی کیتی، میں اے غلطی کو دساونا چاہندا. دوستو سارے ویڈیو شیئر کرے سو قرآن پاک ہے، اے ویڈیو میری اس مولوی تک کسے طریقے پہنچ ونجے تاکہ وہ اپنی ان غلطی کو سدھار گنے، ٹھیک کر گنے، تاکہ آئندہ غلطی نہ تھی سی اور گناہ کو بچ وی سی. پہلے تو سی ویڈیو سن گنو، اس تو بعد میں تو کوئی ساونا چاہتا ہوں. ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا انتم مسلمون. ادا تو سن گدا سی اون پڑھے ولا تموتن و الا، یہاں پر واو نہیں ہے، لہٰذا میں چھوٹا جہاں نشان بھی لا کھڑا ہے اس جگہ دے اتنے. یہ ویڈیو کو جلد از جلد شیئر کرو تاکہ وہ گناہ کے بچ ونجے اور یہ اپنی غلطی ٹھیک کر گنے. اور میں کسی بندے دتے اور اس مولوی دتے تنقید نہیں کرنا چاہتا، کیونکہ یہ قرآن پاک دا مسئلہ ہے. میں دس دیتے میرا حق بنتا ہے، میں ویڈیو بنا کے سینڈ کر دیتی ہے، تو شیئر کر دیتی ہے، اس بندے تک پہنچاونا تہاڈا کم ہے. یہ ویڈیو کو لازمی شیئر کر سو تاکہ یہ قرآن پاک دی جڑی ان کی چھوٹی جی غلطی ہے اس بندے تک پہنچ ونجے، وہ کوئی ٹھیک کر گنے. السلام علیکم ورحمۃ اللہ.